منگلا ڈیم نا پانی اپ ہونے آلا ہوئے اور جس لے 1242 پر پانی جانا نا، تے اس لے تساں کی اتھوں واضح نشان نظر آئی رہے ہیں کہ کتنے کتنے پلر جڑے نے او پانی نے اندر ڈبنے ہیں۔ بارش نے جانے نا اجے تک کوئی پروگرام نہیں ہے، کیونکہ وقفے وقفے نال بارش جیڑی ہے نا، وہ کنٹینیو ہے اور جمعرات تک محکمہ موسمیات نا الرٹ ہے۔ ہن تکنے آں کہ کیا صورت حال بننی ہے، تکنے پیو بادل سٹل بنتے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے سوانا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ سو تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ویلاگز قاسم عرفان نے نال۔ ڈیٹ ہے اج 20 جولائی 2026 اور دن ہے سوموار نا۔ اور اس ویلے موجود ہاں میں اسلام گڑھ سائیڈ۔ لاسٹ ولاگ تساں تکیا، اس نے تساں کمپلیٹ ڈیٹیل دتی سی اور بارش جیڑی ہے نا، وہ کافی تیز ہوئی گئی سی۔ اسلام گڑھ سائیڈ نا ولاگ جیڑا اتھی اینڈ کیتا سی اور ہن کافی دیر تو بعد جائی رہیا ہاں واپس میرپور سائیڈ۔ اور ادھروں جناب ولاگ سٹارٹ کری رہیا ہاں۔ جانے تساں کی منگلا ڈیم نا خوبصورت جا ویو بھی تکاساں۔ پانیاں نا جناب لیول ڈے بائی ڈے اپ ہوئی رہیا ہے، وہ ساری صورتحال بھی تساں نال شیئر کرساں۔ اور پھر جلساں میرپور سائیڈ اور تساں کی میرپور سائیڈ نی کمپلیٹ اپڈیٹ دیساں کہ اس ویلے میرپور سائیڈ پر کمے نی کیا اپڈیٹ ہے اور بارش نی کیا صورتحال ہے۔ تے اچھو ہن سٹارٹ کر رہے ہیں اج نا ولاگ۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تو ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جس جگہ پر میں کھلی کے ولاگ سٹارٹ کیتا رہا، میں کہیا تساں کی ادھر نا ویو بھی تکائی چھوڑیے اور سامنے تساں تکنے لگے ہو 160 میٹر اور اتھوں تک لک کتنی پیاری بنی رہی ہے، ماشاءاللہ۔ رٹھوا ہریام برج بھی بالآخر مکمل ہونے والا ہے اور انشاءاللہ کوشش ہے انہاں نی کہ 14 اگست تک اس کی فائنل کری چھوڑیے۔ اور اس نی خوبصورتی جیڑی ہے نا، اس نے مزید اضافہ بھی ہونے والا ہے، کیونکہ پانی جیڑا نا، وہ بھی اپ ہوئی رہیا ہوا ہے۔ تکنے لگے ہو۔ اور اس سائیڈ پر تساں کی پلراں نے اپر نشان بھی نظر آئی رہے ہیں، بالکل واضح۔ جس لے 1242 پر جانا نا پانی، تے اس لے کتنے کتنے پلر پانیاں نے اندر ڈبنے ن۔ اینڈ تک تساں کی بالکل واضح نشان نظر آئی رہے ہوسن۔ اے دیکھو۔ اور ادھروں اگر اسلام گڑھ سائیڈ پر جاں تے ادھروں بھی تساں کی نشان نظر ایسن۔ جیسے جیسے اسلام گڑھ سائیڈ پر آخری پلر آلے پاسے جانے پے نا، دیکھو نشان جیڑے نا پانیاں نے، او ڈاؤن ہونے جانے ن۔ اور آخری پلر پر دیکھو بالکل تھوڑا نشان ہے، کیونکہ ادھروں جگہ نیویں ہے۔ اے دیکھو، باقی اے سامنے تساں کی بن نظر آئی رہیا ہے اور اے سامنے جناب اس سائیڈ پر کنکریٹ پلانٹ ہے۔ اے سارا خوبصورت جا ویو منگلا ڈیم نا۔ تے اچھو ہن اپنے سفر کی کنٹینیو کرنے آں اور تساں کی مزید اگے ویو تکانے آں اور پھر پہنچنے آں میرپور سائیڈ سٹارٹنگ پوائنٹ وچ۔ بارشاں جی جی صورتحال ہونی ہے اور بارشاں وچ وی جناب ہزاراں نی تعداد وچ لوگ جیہڑے نا اتھوں موٹر بائیک نے ذریعے بوٹاں چ بہی کے تے میرپور جانے نے اور میرپوروں اسلام گڑھ سائیڈ اچھنے نے۔ جس طرح تیزی نال پانی اپ ہوئی رہیا نا، لگنا یہ ہے کہ جیسے ہی پانی تو ٹاپ ہوسی نا، تے بوٹ سروس جیہڑی نا بند ہوئی جاسی۔ جدوں تک پانی اس گہری جگہ نے اندر ہے وے، ادوں تک جیہڑا نا بوٹاں چلسن۔ موسم تکو نا تے پتہ چلنا کہ بالکل شام ہوئی وی ہے، کیونکہ سورج نہیں نکلیا اور بدل جیہڑے نے سٹل بنتے ہوئے نے۔ اے دو جھنڈے لائے نے، کل اک جھنڈا میں تساں دسیا سی نا، اس نے اک اے لایا نے، دوسرا اس سائیڈ پر۔ اے تکو جناب، شدید بارش وی ہے، کیچڑ وی ہے، لیکن پھر وی عوام جیہڑی ہے نا، ادھروں جائی رہی ہے۔ ادھروں کافی زیادہ پانی اپ ہوئی گیا ہوا ہے۔ اچھا، ہن بہنے اساں وی بوٹے چ اور چلنے آں اسلام گڑھ۔ اچھا، ہن اساں وی بہنے آں بوٹے چ اور چلنے آں میرپور، اس تو پہلے کہ بارش مزید تیز ہوئی جاوے۔ فائنلی ٹہنیاں اٹھنیاں پہنچی آئے آں مین پر۔ تساں پتہ بارش جس لے ہونی ہے، اس لے کیچڑا چ کیا حالت ہونی ہے۔ ادھر وی اگے بورا دریا ہی کھلتے ہیں۔ ہائے۔ کھدائی اس نا مطلب ہے کہ کنٹینیو ہے۔ اے دیکھو، پہلا پروف لبھی گیا۔ جیسے ہی رٹھوعہ ہریام برج مکمل ہونے نے قریب جائی رہیا نا، موسم وی ٹھنڈا ہوئی رہیا، بارشاں جیہڑیاں نا او شروع ہوئی گئیاں، کیونکہ مون سون شروع ہے۔ اور تساں پتہ ہی ہے کہ ساون وچ بارشاں جیہڑیاں نا، انہاں نا کوئی پتہ نہیں ہونا۔ مشینری کم کرنے تے نظر آئی رہی ہے۔ باقی ہن کول پہنچنے آں تے تکنے آں کہ بارشاں نال ادھر کیا صورتحال ہے۔ جیسے ہی میرپور سائیڈ پر پہنچے ہاں، کمے آلی جگہ، بارش پھر شروع ہوئی گئی ہے۔ نشاندہی تے اس سائیڈ نی کیتی وی ہے نے، اج نی کھدائی نی۔ جی ویورز، بالکل آئی گئے ہاں میرپور سائیڈ۔ بارش بہت تیز ہوئی گئی سی، پھر تھوڑا وقفہ کیتا ہوا ہے۔ تے اس جگہ پر جناب اج کھدائی شروع کیتی ہے نے، لیکن وقتی طور پر ایکسکیویٹر جیہڑا نا پھر ادھر بزی کری گئے۔ اے لائن اج نی ہے، اے او جتھے اگے کمپنی نی ٹرالی کھلتی ہے نا، اتھے تک۔ اے اج نا نشان ہے کھدائی آلا۔ اے اوہی جگہ وا جتھے کل پانی کھلتے سی نا، تے اتھوں نالی کڈی کے تے پانی کڈیا سی آلی جگہ۔ اس تو اگے اج سٹارٹ کیتا نے۔ اور اسے نال ہی جیڑا تکن لگے سو سریے آلی پارٹی جیڑی ہے نا، بالکل اس نے کول آئی گئی ہے، کیونکہ بہت تیزی نال کم ہوئی رہیا ہے دوواں سائیڈاں پر۔ اور اس ویلے اس نی جیڑی ہے نا لین نی کنکریٹ ہوئی ہوئی ہے، لیکن اس کی واش وغیرہ کرسن۔ دوسرا ہے کہ اجے تک بارشاں نا جیڑا سین ہے نا، وہ اجے تک چلن لگیا ہوا ہے۔ ہن تکنے آں کیا صورتحال بننی ہے اگے۔ باقی ہن اچھو اگے جلنے آں تے تساں دسنے آں کہ شٹرنگ جیڑی ہے نا، وہ اس ویلے ایکسکیویٹر نال وی چینج کری رہے ہیں اور لوڈر نال وی۔ اور ادھروں دسنے آں تساں کی کمے نی صورتحال ساری۔ سائیڈ والاں نی شٹرنگ جیڑی ہے، وہ اس ویلے تبدیل ہوئی رہی ہے۔ تساں پتہ ہے کہ ایوری ڈے جیڑا ہے، وہ کافی بڑا حصہ جیڑا ہے، اس نی کنکریٹ ہونی ہے اور مڑی کے نیکسٹ ڈے اس نی سائیڈ وال جیڑی ہے نا، اس نی جیڑی شٹرنگ ہونی ہے، وہ کھولی کے نیکسٹ سٹیپ وچ لئی جانے۔ اور اس سائیڈ اپروں کم ہن بالکل سمجھو کہ جتنی کھدائی ہوئی ہوئی ہے نا، اس نے کول پہنچی آیا ہوا ہے۔ یہ وہ پہلی سائیڈ ہے جدھروں انہاں نالی نا کم سٹارٹ کیتا سی۔ اس جگہ تک جو ہے نا سائیڈ وال بالکل مکمل ہے اور اس نی شٹرنگ کھولی کے اج اگلے سٹیپ پر لئی کے آئے اور اس تو اگے جسٹ ہن آخری سٹیپ ہے جیڑا، وہ تیار ہے اور اس نی لین نی کنکریٹ ہوئی سی اور اس ویلے باٹم نی جیڑی ہے نا وہ کنکریٹ ہوسی اس نے اندر، کیونکہ سریا جیڑا ہے نا اس جگہ پر فکس کرن لگے نے اور اس تو اگے پھر کھدائی ہوسی تے اگے کم چلسی، کیونکہ انہاں جیڑا کنکریٹ والا کم ہے نا، یہ بہت سپیڈ نال کیتا ہوا ہے۔ باقی دوسری سائیڈ تکنے آں جائی کے کہ اس سائیڈ پر کتنا گیپ رہی گیا ہوا ہے، کھدائی کتنے تک مکمل ہے اور سائیڈ وال جیڑی ہے نا، وہ کتنے تک بنتی ہے اس سائیڈ پر۔ شٹرنگ اس طرح شفٹ کرنے نال نا انہاں نا کافی زیادہ ٹائم جیڑا نا سیو ہوئی جانا ہے۔ دو، چار، چھ، اٹھ پلیٹاں تقریباً جیڑیاں نا انہاں جوڑیاں ہن۔ کئی جگہ تے 10 10 وی جوڑیاں ہونیاں ہن۔ تے سیم ٹائم وچ جائی کے اتھے قابلے لانے ہن اور فٹ کری لینے ہن۔ اگر سنگل سنگل شٹرنگ لان نا تے پھر تے بہت زیادہ ٹائم لگنا نا۔ اور ہن تساں تکن لگے ہو اس نی اپوزٹ سائیڈ۔ اس سائیڈ اپر اتھے تک اینڈ ہے اور کل جیڑا ہے نا اس جگہ تک انہاں فائنل کیتی سی کنکریٹ اور ادھروں لین نی کنکریٹ جیڑی ہے نا انہاں پائی چھوڑی سی، لیکن بارش تو بعد کافی زیادہ مٹی آئی ہے۔ اس تو پچھلا جیڑا سٹیپ ہے نا، وہ بھی کافی زیادہ خراب ہویا۔ اس سائیڈ اپر اگے دو سٹیپ انہاں کول ہین اجے مزید، لیکن اس سائیڈ اپر اگے ایک سٹیپ جیڑا اج تیار کرنا نے نا، وہ رہی گیا ہے۔ باقی وہ تیزی نال ادھروں یہ فائنل کرن لگے ہوئے نے۔ باقی ادھروں تساں تکن لگے ہو چھت نا سریا بھی آئی گیا، باقی سریا جتنا بھی آیا ہے، اور اس جگہ اپروں اس ویلے فکس کرنا شروع کیتا نے۔ اس سائیڈ پر شٹرنگ پلیٹاں جیڑیاں نا، وہ علیحدہ چینج ہوئی رہیاں نے اور دوسری سائیڈ پر علیحدہ چینج ہوئی رہیاں نے۔ اور ادھر بھی اگے جلی کے تساں دسنے آں، اس سائیڈ پر بھی سائیڈ وال جیڑی ہے نا، نیکسٹ سٹیپ وچ لے کے جائی رہے نے شٹرنگ۔ باقی اے ساری صورتحال سی جناب اس سائیڈ نی کہ ادھر انہاں کول دو سٹیپ ہیں، ایک اے آلا اور ایک اے آلا۔ باقی اس کی جیڑا نا او اج فائنل کرسن، لیکن اس سائیڈ پر اج ہن جیڑی کھدائی ہوسی، اوہ فائنل ہوسی۔ اس سائیڈ پر جناب اس ویلے سائیڈ وال لگن لگی ہے، شٹرنگ ایکسکیویٹر جیہڑا نا وہ اس جگہ پر بزی ہے۔ اے سی رٹھوا ہریام برج، میرپور سائیڈ نی اج نی تازہ ترین اپڈیٹ۔ تساں کی کمپلیٹ ڈیٹیل دتی ہے، کیا کم ہوئی رہیا ہے، اس تو بعد ڈرون شاٹ وی تساں تکے۔ اس ولاگ کی ہن اتھی اینڈ کرنے آں۔ انشاءاللہ نیکسٹ جیہڑی وی اپڈیٹ ہوئی تساں نال لازمی شیئر کرساں۔ ہن میکی اجازت، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔